السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا غریب ہیں، حالات خراب ہن، کم ہے نہ کانا، کم دی جاہ ہے تہاݙے کنے؟ ادا حالات تاں ہر کہیں دے ہکو جیہے ہن۔ باقی بندہ ضرورت ہے، میں کوئی جیڑھی تھی ساکوں کھڑا ݙینو ولا۔ بس ٹھیک ہے، بس جیڑھی تھیسی رل مل کھاسوں۔ ول میں پکی سمجھاں؟ تساں پکی سمجھو، لیکن کم ایمانداری دا کرݨا ہے۔ ول ایہا ایمانداری سارے وچ بھری کھڑی ہے۔ بس ٹھیک ہے ادا، کوئی ٹینشن کائنی، توں ہݨ کولو کم تے لڳ ونڄ۔ اݙو پرو والا واں؟ پرو والا۔ اچھا۔ ہاں، میں ایݙو سامان گھدی آواں، توں ذرا اتھاں فریش تھی۔ ہاں۔ جیڑھا گاہک شاہک آوے توں بھگتے ہی رکھیں۔ ٹھیک ہے۔ بس میں سودے گھن تے ہݨ ولیا نا۔ او توں ول ونڄ گھن آ سودے۔ ونڄ۔ میں ول کھڑاں ول۔ ٹھیک ہے۔ ہاں۔ کم ریڈی کرݨا ہے، گاہک دی کوئی شکایت نہ آوے۔ ہاں، اے ہر شے پکی پئی ہے۔ اے تقریباً ترے چار پتیلے سانے دے فل ہن، مرغا ہی، دال ہی، سبزی ہی، او پرو چھولے نہیں ہیں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ ونڄ، ونڄ، ونڄ۔ اے ہݨ سارا کجھ وچ میں تیار کری، چورا کائی دا دور ہے۔ اچھا۔ ہاں۔ چوری تھیندی ہے؟ او، اکھ پھیری تاں ٻالو غم۔ اچھا۔ یاد کر کھڑی۔ چلو، چلو، ونڄ، ونڄ، میں ول کھڑاں۔ واہ، واہ، میرا مالک، ہاں۔ سالݨ پکے پن۔ آ تاں ول چسا کے توں، ہاں وے، کیا ہووے تیکوں؟ میں کجھ نہ ہووے۔ چل بھڄ ونڄ، چل۔ اچھا، ویندا پیاں۔ چل۔ جتھاں وینا اتھاں ہی آن ڈھانے۔ توں کیویں اتھاں آیا پئیں؟ اڄ پہلی ݙینہوار ہے میری کم دی، میں او مالک کوں آکھے، میں کہ میکوں کم تے کھڑا۔ اچھا۔ توں کتھوں آ ٹٹیں؟ ستیاناس میرا نال کرویسیں۔ ولا پہلی ݙینہوار ہے، ولا رنگ لاوݨا توں ہوٹل۔ اے نامراد، عقل والا کم کر۔ پہلی ݙینہوار ہے، کوئی نہیں۔ سمجھا کر، ایمان بݨاوݨ ݙے، اللہ دا بندہ اے، بھروسہ بݨاوݨ ݙے مالک تے۔ میں تے مردا بھکھ کنوں۔ روٹی کھاوݨی؟ ہاں۔ مالک کیا ودے سودے گھنݨ۔ ہاں۔ ول تلے ٻہہ کے چھک نہ گھنو۔ روٹیاں تاں لا۔ روٹیاں سارا کھاؤں۔ اے لڳیا پر روٹیاں پائے۔ میں ہݨ ݙو چار رکھے۔ سالݨ کھاؤں۔ ہاں، اچھا، سالݨ۔ چا، کیا، چا، چا۔ ہاں، مورو، اے ݙیکھ، لعنت پووی اللہ بھاویں، او بندہ ہی منحوس متھے لڳے۔ اے بس کر، اوندے کشا کائنی۔ پئی ہے، پئی ہے۔ نامراد، پتہ نہیں کتھوں آ پئے، اڄ پہلی ݙینہوار ہے، سارا کم خراب کروا ڳئے۔ سارا کروا ڳئے، سارا۔ چلو، میں اوندے آنے تک چاہ نہ پی گھناں۔ ݙٹھا ویسی اڄ ول۔ بس، بس۔ پہلی ݙینہوار ہے کم دی۔ شکر ہے نامراد لوسی بلا چاہ کوں نہیں سی ݙٹھا۔ جیویں سالݨ مکوا ڳئے، کم خراب ہے۔ آندا پیا، آندا پیا۔ کم خراب ہے، میں صفائی صفائی کر رکھاں۔ چلو، کوئی پھوت پھات ݙکھیسوں تاں مالک کوں کم بݨسی۔ کم ہی نہیں کرݨ دے، کم چور ہن۔ ہاں سائیں۔ السلام علیکم بابے۔ کیا گھنݨا ہے وے؟ اے ٹماٹر گھنݨا، کڑھائی the order آیا پیا۔ ٹماٹر پائے نہ آن بھائی۔ کڑھائی ݙیوݨی یار۔ اے ݙیکھ۔ ہاں۔ توں ڳئے رش پئے ڳئے۔ زور دا۔ اللہ دا بندہ گاہک میکوں میں پئے ڳئے۔ اچھا۔ ہاں، اے ݙیکھ، میرے کپڑے سارے بھریج ڳئے ݙیکھ۔ اللہ دا بندہ۔ سارا ڈمو کئی کھڑے ہیں۔ اے جتے دے اتھوں دے گاہک ہیں۔ کیا ہے؟ کھاتے والے ہیں تیرے۔ جیڑھا اے گھن تے ڳئے پیا، انہاں آکھیا اساں اوکوں آپ ݙیسوں۔ پیسے کائنی ݙتے؟ پیسے انہاں کائنی ݙتے، انہاں آکھیا اساں اوکوں آپ ݙیسوں، اساں ڄاݨدے ہیں اوکوں۔ اوئے یار، کون ڄاݨدے، نواں نواں کاروبار ہے، حالات خراب ہیں، تاں ایویں منڈائی رکھے۔ یار، منڈائی نہیں رکھیا۔ انہیں آکھیا اساں شام کوں آپ پیسے ݙے ویسوں۔ او یار، شام کائنی تھی ہے، تیکوں پتہ تاں ہے نقد کم کوں لڳدے لالا۔ ہاں۔ تیکوں للو لا ڳئن۔ للو لا ڳئن۔ ساری کھڈی ٹھوک ڳئن۔ میں لوکیں کوں للو لینا، میکوں لا ڳئن۔ اللہ دا بندہ پتیلے خالی تھی ڳئے، روپیہ جیب وچ ہک کائنی، چاہ دا ایݙو کیتلا بھریا کھڑا، جی تاں مک ڳئے۔ چاہ ݙتی ہوئی ہک بندے کوں۔ ہاں۔ اوں آکھے صحیح کائنی، پتہ نہیں کوئی بھیݙیں دا کھیر ہے، پتہ نہیں کیا دا۔ او رکھ کے ڳئے پیا ولا۔ اوئے کوں آکھیا مرغیاں دا کھیر ہے، مرغیاں دا۔ ککڑی رکھی؟ اچھا، ہاں۔ اچھا۔ تیکوں جو میں کہ یس تھی کھڑی نا، میں کہ یس تھی، میں تاں مجھاں ونڈوا تے میں، او یار، برباد کیتے بھائی۔ یار، میں کھڑا نہیں، شام کوں آسن۔ شام کوں تیری دیہاڑی وی نہ نکلے، تاں ول میں تیکوں گھروں ݙیساں۔ عجیب کم ہے یار، تیکوں سمجھائی ڳیا میں کہ ٹائٹ تھی کھڑی۔ بھئی یار، ٹائٹ تاں تھیا کھڑا ہم، جیڑھا آئے میں ݙتے انہاں کوں، سالن ݙتے، روٹی ݙتی ہے نہیں۔ بھلا ٻیا کیا کراں، کیویں ٹائٹ تھیواں میں؟ پیسے نہیں کیتے۔ یار، پیسے تیݙا آکھے نے۔ بس۔ میݙا جو آکھے نے ٹھیک ہے، لیکن توں آکھیا یار ہو ڳیا ودے، نقد حساب چلدے۔ شام کہیں ݙٹھی، ہݨ کوئی آوے نہ آوے، شام میں تیݙی دکانداری ونڄواواں کھڑا، میں نہ ݙیواں، ٻئی وار نہ آویں نا ول بس۔ برباد کر مارے وا یار، بس۔ کیا کروں دس؟ اچھا، پریشان نہ تھی، کوئی ݙو چار گاہک پائے آوے، ضرور انہاں چوں کڈھ گھنسوں ولا۔ آیا؟ ہاں۔ کی ڳالھ ہے؟ بس۔ میں خوش تھی ڳئی۔ سدھا تھی توں، توں گاہکیں کوں آوݨ تاں ݙے۔ ہک دفعہ میں پایا کہ بس۔ میں نہ دل میں اجڑݨ پئے ڳئے، میں کیا جی نشہ کائنی، غائب تھی ڳیا۔ نہ، ٹینشن نہ گھن، اللہ دا بندہ۔ ہݨ توں ونڄ۔ ہاں۔ ہارے والے کوں میرا ونڄ آکھ۔ ہاں۔ اڳوں استاد آ پئے۔ لکڑی ݙے۔ لکڑی ماشاءاللہ دبئی آ، 20 مݨ لکڑ چاوݨی ہے۔ لکڑی ݙے ݙیسن؟ لکڑی ݙیسن۔ ہاں، میرا کھاتا ہے۔ ہاں، میرا کھاتا ہے، میرا ونڄ آکھیں۔ تے ایہا تاں میں تیکوں پٹیندا کھڑا ہاں، جیڑھے گاہک گھن ڳئن، انہاں دا وی تاں کھاتا ہوسی تیرے کنے۔ میرے نال کھاتا کائے نہیں۔ اچھا۔ ہاں۔ اے سارا جیڑھا پرچون والا تھی ڳیا تے اے ماحول، انہیں دا کھاتا ہوندے، گاہک دا کھاتا کوئی کائے نہیں۔ چلو میں ول لکڑی تولی آواں۔ تولی آ۔ توں ول کھڑ، روٹی پکا رکھ، بکھ میکوں ݙاڈھی لڳی کھڑی ہے۔ ٹھیک ہے، لیکن ہݨ کھانا نہیں میں پکاوݨے پوندے، نہیں تاں تیں وڈا چھوڑے۔ پکا ول میں ول۔ جلدی آ، لکڑی لدوائی آ، جلدی آ، لکڑ کائے نہیں پچھو۔ چلو ٹھیک ہے، میں آندا پیاں ول۔ جلدی آ۔ السلام علیکم دوستو، امید کریندے ہیں کہ اڄ دا خاکہ تہاکوں ٻہوں پسند آیا ہوسی۔ اور اے تساں دوستاں واسطے اساں پیغام ݙیندے پئے ہیں کہ کوئی وی مالک ہووے، چھوٹی دکان والا ہووے یا وݙی دکان والا ہووے، تاں ایں نہیں کرݨا چاہیدا۔ اکثرا لوک ایویں کریندن، مالک انہیں مزدوریں دے بھروسے تے دکان چھوڑ کے ویندن، تاں واپسی آندن تاں کوئی نہ کوئی نقصان تھیا پیا ہوندے۔ تاں مزدوریں کوں ایں نہیں کرݨا چاہیدا۔ حق بݨدے کہ مالک، بندہ جیڑھے درخت تلے ٻاہوے اوندی خیر منگے۔ تاں ایں نہیں ہوندا کہ ولا اوں درخت دے ہتھوں جڑاں کپݨ پئے ونڄے۔ تساں ایں ڈرامے دے وچ خود ݙیکھ گھدا ہوسی کہ اے میکوں دکان ݙے کے ڳئے، اوں توں بعد جس ٹائم اے ولے پتیلے خالی کیتی کھڑے ہاسے تے پیسے وی کشا کرن، تاں کوڑ ایکوں مار ݙتے سے کہ تیݙے گاہک ادھار گھن ڳن، بھئی اساں تاں ہک ادھی ݙینہوار لا کے نکل ویسوں، اوں توں بعد اڳوں نقصان ایندا ہے۔ تاں دوستو، ایں نہیں کرݨا چاہیدا۔ تاں اے تساں بھراواں واسطے پیغام ہے، اکثرا لوک ایویں کریندن۔ کوئی مالک ہے، چھوٹی دکان ہے، وݙی دکان ہے، کوئی جا وی ہے، تاں مالک چھوڑ کے ویندن مزدوریں دے بھروسے تے، تاں مزدور پچھوں نقصان کریندن۔ ایں نہیں کرݨا چاہیدا۔ اگر اڄ دا خاکہ تہاکوں پسند آیا ہووے تاں کمنٹ سوہݨا سوہݨا مٹھا مٹھا تلے کمنٹ کر ݙیسو۔ السلام علیکم دوستو، اے اڄ دا خاکہ تساں ݙٹھا ہوسی کہ اساں اعتبار کریندے مزدور لوک تے، لیکن کہ یار غریب لوک ہن، پریشان نہ تھیون کہ اساں اندھا اعتبار کر کے ٹرے ویندے ہیں، لیکن ایں نہیں کرݨا چاہیدا۔ اے تاں اساں ویسے وی جیڑھا نا تہاکوں ݙکھاوݨے واسطے بݨائے سے، لیکن اڳاں واسطے، لیکن پتہ ہووے تہاکوں کہ لیکن اے بھروسہ جیڑھا ہے نا، اعتبار نہیں تروڑݨا چاہیدا۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اوں توں بعد بھائی جان مہربانی کریسو، ساݙا اے جیڑھا نا پیغام اڳاں پہنچیسو اور بڑی بڑی مہربانی۔ جتنا وی تھی سڳے شیئر کریسو۔ شیئر کریسو۔ تے ݙیکھݨ والے لوک جتنی وی ساݙے دوست ݙیہدے پئے وے، جیڑھے دوست ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسن، نال گھنٹی دا نشان دبا ݙیسن، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تساں بھراواں تک پہلے پہنچدی رہوے۔ ہے سئیں، کوئی شعر سݨویسو؟ شعر سئیں تساں سݨواؤ۔ میں سݨواواں؟ جے پھل چائی کھڑے ہیں، ہیندے بارے کوئی سݨواؤ چا۔ پھل دے بارے؟ بھائی۔ چلو۔ آکھیس پھل توں خوشبو انج نہ ݙیکھاں۔ واہ واہ، واہ واہ۔ تیکوں سانول رنج نہ ݙیکھاں۔ واہ واہ۔ ساری دنیا روندا ݙیکھاں، پر تیݙی اکھ اچ ہنج نہ ݙیکھاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی۔ ٹھیک ہے دوستو، اڄ دا پیغام اتھے ختم کریندے پئے۔ انشاءاللہ تعالیٰ ٻہوں جلد ملسوں نویں ویڈیو گھن تے، ایں ٹائم ݙیو اجازت۔ اللہ حافظ۔